بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. ما بعد، عشر كان واكيب قلت بنيه صدحات كم بدا من رياض الصالحين من كلام سيد المرسلين، وحين كسو جري إن لا يسكو بوريي أما لا يسكو عرابيه أخرنت يكرقن كصورة قونية أما آيات قونية باب كاسينوس السعودي. وعن عقبة بن عامر رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال، عقبة بن عامر الجهني صحابي قاسي وحليه رسول كلاي وحيدي، ألم ترى آيات أنزلت هذه الليلة لم ير مثلهن قط؟ قل أعوذ برب الفلق وقل أعوذ برب الناس. رواه مسلم. موادن أرق بو صحابي نبي كولي هاي نبي كورنا يا صحابي سي عقباها موادن أرق آيات أنزلت هذه الليلة آيات لسودجي حالي آيات حالي لسودجي موادن أوغين أوضن أرق لم يرى لما أرق مثلهن أيغو كالي قط ولقيت وآيات أن لسودجين لا في التوراة ولا في الإنجيل ولا في الزبور ولا في الصحف ولا في القرآن الكريم أن لسودجين أيوة كله آيتها سي وحاو يقول أعوذ برب الفلق إلى آخر السورة، وقل أعوذ برب الناس إلى آخر السورة. رواه مسلم. حق مغنقل يدا إيه حرس حرش شدا إيه ربي عسكتك إيه الله كتو قد كبار يقول قبار يوه آيتها كل مدى مجرهات قل أعوذ برب الفلق من شر ما خلق إلى آخر السورة. كل قد وحاول ومغنقلية تعويذات يا تحسينات أنت وحففت أنت وحسد شرك الجنك إنسك أنت وحقنود هبينك يمقدق يضيع رعي يهلا قيسية على بديسة وحاصل رنبا إله لك ما أنكر مركوا السورة لباء وقبي قد وتحسينات يا تعويذات حرسي حراشو إي ربي مغنقلة مغنقلة الله عسكدوي marka wax kula mid ah ma jiro. Wakiin ay soo dageen markii Nabiga Cali sallallahu alayhi wasallam la sixiray nin yahuudi oo dhalinyaro ah oo Nabigu u adeegi jiray alayhi sallallahu wasallam, ayay yahuudu kama fasir wad garanaysan yahuudu ka codsadeen in uu u keeno Nabiga timihiisa iyo shanladu ku shanlaysto ilig kamid ah ilkiheeda dhuuban mid kamid dadku waxay weydiiyeen sidee yahuuddu Nabiga timihiisa iyo shanladiisa ku heleen. Wiil yar oo Nabigu adiga yahuudi ah ayaa xogta gudbiyo yahuudi ay isticmaashay ninkaas Nabiga timihiisa timo dhan ma aha marka la shanlaystay la feedho timaha go'e ku hara shanlada ayay dhahayn nooke shanlada qudhigeedana ilkiheeda wax nooga keen hawshii buu qaaday yahuud buu u geeyay ninkii Labid ibn Casim loo oran jiray shaydaanka ahaa ayaa Nabiga sixiray sixir buu ku sameeyey timihii iyo garfeedhi jabtay iyo irbad umid walba ku muday iyo xadhig dheer oo 11 meelood ka guntay waxba isku qoofalay guntin walbana irbad iyo qodax buu ka taagay. Hawsha markuu dhameeyey ceelkii la oran jiray Darwaan ayuu salkiisa dhigay timirta qolofkeeda ama ubaxeeda markuu dilaaco qubkiisaas uu uga dhigay weel iyo gal uga dhigay sixirki dhagax buu ku xiray ceelka salkiisa u dhigay. Nabigu xanuun baa bilaabay qandho xanuun iyo sixir takhyiil baa ku bilowday. Saddex maalmood markuu Nabigu qaabka u xanuunsanaa ayaa riyo Ilaahay ku daaweeyey waruyal anbiyaai وحيون سوغو جيفا يا الله ملك ايما دين لو ان ملك بامد وحيون نكاني معاها يا هبلو وذات كان جيفر رسولك معاها يا وحيون طب انه قد طب والله سحري يا سو جواب لو ان ملك با سو جواب نبي ما مقلها يا وا جيفا ما لو سحري وحي لو سحري يا عيد سحرتي يا سحرك ميشو يالو او دنبكي كلا شيغي. Nabigu waa kacay caayishu la hadlay caayishu miyaadan u jeedin
rabbiga inuu i daaweeyey oo la ii sheegay wixii ahayay iyo xanuunkaygii iyo sixirkii iyo dhibkii. Nabigu laba saxaabi buu diray, ceelkii baa la tegay, biyihii baa laga dhuray oo laga harqiyey, salkiisii baa loogu tegay siday malaa'igtu u sheegeen. Markii la furfuray sixirkii, nabigu waa caafimaaday. Sixirkii marka lasoo helayba Jibriilna dig buu soo yidhi, labadan suuradood baa nabiga lagu dul akhriyey, labada suuradood waa 11 aayadood. Mataa mise ma isku dar labada suuradood 11. Meeqa guntimood baa nabiga loo guntay? 11 guntimihii nabiga lagu sixiray iyo aayadihii suuradahaas la ekaaday. Kutubu Sir al-Maghazi iyo kutubu Tafasiir xadiisna waa kutubu dacfi ku jiree. Aayad walba markuu akhriyo irbad baa faniinaysay, guntinna way furmaysay. Nabiguna mar walba wuxuu dareemayay caafimaad zaa'ida, ilaa uu xaaladiisii dabiiciga ku soo laabtay oo caafimaad taam oo waafi ah Ilaahay subxaana wa tacaala uu siiyey. Labada suuro marka waa laba suuro aad u qiimo badan oo in la badiyo oo la akhriyo oo la isku daaweeyo oo la cuskado ay muhiim tahay. وعن أبي سعيد الخدري رضي الله تعالى عنه قال كان رسول الله صلى الله عليه وسلم يتعوذ نبي وحوها مت كم قال إلهي من الجان تنك يا وعين الإنسان يا آدمها عرف كسي إشيس حتى نزلت إلى سودك تي المعوذتان المعوذتان لبدأ آية سورة دودي دات كم قال ليسي فلما نزلت مركي سودين لبدا سورودود اخذ بهما لبدا سورود بنبي وقاتو الى كبريو اسكو توفي وترك وانا كتغ وا اسك دايي ما سواهما لبدا سورود خي ان اهين كسو هري راه ترمي وقال حديث حسن حديثك و خوله ياهي نبي عليه الصلاه والسلام انت سوره الفلق يا سوره الناس ان لسود جنين كهر ان بدن بو الهي بري جيري او كمغان غلي جيري دبك جنكا يا دبك انسغا يتعوذ من الجان أي من شر الجان جنك شرك سؤلها كما كان قال الشري وعين الإنسان يا آدمه إشيسا يعرف كيسا يلسان كيسا يعوري ديسا ريوقي عوري بيدهان وحيدك إشا أتقانان بيعوري دهان حتى نزلت المعوذتان إلى إسودنا لبدا سورة دوت. فلما نزلت أخذ بهما أي عمل بهما نبي الله سورة بقات إله كبريي وترك ما سواهما وحكينا وإسك الدائي راه الترمذي قال حديث حسن. وعن أبي هريرة رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال لبدا سورة آد قيمة بدن هل لا أخريو هل إسك الدائيو ددك حنونسن هل لو أخريو إذنك حتى إذنك عافمات قبا إلهي سبحانه وتعالى كبريا وحل كبريا رب سبحانه وتعالى كلام كيسا أو خير بدن لو توصله هذا بديا تدوى قور الله أخريه صدح جير الله أخريه أفرتن مر بالبوض بديسه عافمات ديرا دريميسا عافمات ديرا دريميسا وعبال التجريب حكم سورة الإخلاص والفلق سورة الناس والفلق صدح بقول صدني صدح جيرنك كأخريه حنون والبوه هيو نفسه وقع عافماتي بنية الشفاء نية حاضرة وجوكتنك كأخريه صدح بقول صدني صدح جير هذا هو يسقبا قبل هذا أفسي جيدا وأنه تجابني وركان نقوم كو عدان وإيوان وآخرنا ضد بان إله وكو عافيي استعمالا تدوي يسقبا تان نسدن بي وقبل هذا أفسي جيدا ستان بالله با مروا البوض دم يسان إله بريا وكي سورده دماته وحمركا كو قتاقن إله ساكرد إله سيدا يل كليه كتب سورة سيود صدح بقول صدني صدح تر تري نيجي كوع في ماذانا وشورد وينو إيه كانوا ما يسفى النوشة خيره هي. وعن أبي هريرة رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال من القرآن قرآن كوحاكم ذو صوبنه يري سورة سورة 30 آية صد آية ضوط سورة أيها كم السورة أصل كي وحي سرية أما منزلية درجة السورة اللي هذا لغة عربية سورة هنا هو كلاجو أي هنا هو منزل هي درجة يكلون مال الدجوي سورة كلا كد يكجو أنت هاي 30 آية صدنا آية ضوضة
شفعت ارجيسي لرجل من المسلمين سورة صدن آيادودا ورجل من مسلم ارجيسي باتشراء وإلهي ارجيسي حتى غفر له إله لودن بدافي وارجدي ذي الله يالي والأقبالي. وهي سورة داسي تبارك الذي بيده الملك وسورة الملك. رواه داود الترمذي قال حديث حسن. وفي رواية أبي داود أبو داود رئيس وحاكوي مد تشفع لصاحبها حتى يغفر له. رواية أبو داود ساسويض تنترمذي شفعت لرجل حتى غفر له. أما رواية أبو داود حوي تشفع وحيشفع قاليسة لصاحبها أنك أخي جري إلى كبر جري حتى يغفر له إلى لودن بدافه. أبو داود سداسوي حديث وحاك له سنة كيسة تحسينية بيهقي في كتاب البعث والنشور وحا صحيح إلى الحافظ الملقن في كتاب البدر المنير شاهدنا ولي من حديث أنس بسند صحيح برك حديث سقوي. سورة الملك أيضنا وسورة ذها النبي أورنجر عليه الصلاة والسلام سدى الراجحة حديث كيمت هي المانعة وهي المنجية تنجيه من عذاب القبر. حديث ابن عباس أي وحكو يمت نين صحابي أيام ميل بنان ودليل الدقي تين لو قدر الإسكاقر استميش ميش أيضو تين رضا كل استي أصدق موسى أركينيني شو قبر بي أهي قبر بابا أي ياكو يال مركم مدوء ميشي الدقانا أولي أسان كقورن إلا سعطو أهاي يوحوم مغلهوسي سو سورة الملك لغا آخرنا وفيري وابا قبر فاتكي قبر بدول دقان ياهي وقدل دشتين هذا بفجستي مالك لو كده جست. سورة الملك بالا دمي تبارك الذي بيد الملك إلى آخر السورة صحابي مكود أنت سيد لما يستيبه الصور نقضي نبي قوي من عليه الصلاة والسلام نبي الله وحوله أنه إسكا سعوتا أمبار مالتين لو كده جست هوستيدن بو حلقة بالله بسورة الملك إلى أول دمي نبي الله وعذري معجسان لكل ميبور نبي حول المساس كذبنا ما دارت ميشو قبر بي أهي قبر بي أهي نبي حولي هي المانعة وهي المنجية تنجيه من عذاب القبر. سورة الملك وسورة ذا دفك إلهي وكقبت بادي عذاب القبر ويدفع ذاننك أخريا عذاب القبر كما نعذاه فتنة القبر كبير كعاوسة تنجيه من عذاب القبر. هل كان عباس ترمذة في جامعه كشيغة إنه حسن يا هيبان الراجحة شاهدون لي من حديث ابن مسعود هي مراسيل صحيحة. ولذلك فلق سورة الملك إلى درته ببعض السلف كل قم الشرين وانتي قبور تتقان كو أخري الشرين سيدي وذاتك الأورنجر الحسن ابن الجراوي ولا شي بعد مطي قبر جديد وتجي سورة الملك بكل مي هبين كذن به أيانه صاحبها أيانه صالح أيار رياضي نين كان سورة كل أخري قبر جي ولا شيء كل أخري أي جواد أتمت أو ترى هبل مي أني كان ها ولا الكي أبو سلام خير الله سيو أنا أردبان بمعنى ده سورة الملك كل أخري إلهي بكرب دي جفيدي وأنا جدا بدافعي أصلاً يقول الصلاة. سورة الملك مركوا سورة هذه هذا قيام بدن نبي من أوت المامي تنجيه من عذاب القبر. ضد كم مركل الحبالي اللي دوجي ضد كو آخرية كرتان كو آخرية. إذا كان نور الإسكود داوية إذا كان نور الإسكود داوية آد بقوة نكسن تحنونها سحر ك جن ك إيشا آد بيداو غطاي أيضا سورة سورة الجن سورة الملك سورة الرحمن واقعية سورة القمر انشقاق شنطة سورة ومن المجربات دت كان كدا ويناو ولا قفا إيدي سراه يقول دم بعض يا رياض صالحين وصو صاري مركا ما قان وحيد دم بين إيه هاردونا. المهم أنت وقفتني قرآن كإله اللي قد ذال وعن ابن مسعود البدر رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال من قرأ بالآيتين من آخر سورة البقرة في ليلة كفتاه. متفق عليه. قيل كفتاه المكروه تلك الليلة وقيل كفتاه من قيام الليل. حور إمامك ابن مسعود البدر وحلق ورياه عقبة بن عمرو
inuu nabiga ka wariyey sallallahu alayhi wasallam wuxuu nabigu man qaraa bil aayatayn ninka akhriya labada aayadood ee min aakhiri suuratul baqara u dambeeya aamana ar-rasuulu illaa yukallifu allahu nafsan illaa wus'aha min aakhiri suuratul baqara dhammaadkeeda ah fii laylatin habeen gudihii ninka akhriya labada aayadood kafataahu waa ku filaanaya labada aayadu way deeqayaan waa ku filaanaya muttafaqun calayh كفتاه معناه هذي بالاسكوم عن رافيو شيخ وحول قيل وحال كفتاه المكروه لبات ذا إيه وحياه آدمه كهصدو أمر دبصدو أي كدي قيانا كغف اللان يان تلك الليلة بين كأسجع وآخرية وقيل وحال لما يكفتاه وحال جودا كفتاه من قيام الليل قيام الليل كبي كغف اللان يان هذا عجزته أو ورد جادي حزب جادي قيام الليل كذا حمله ويدو وبين كأما عجزته مرد كلتكتو oo intaan waagu baryan labada aayado akhrido waxaa laga soo qaadaya inaad xalay tukatay 11 raqcadood 30 raqcadood 20 kolba wixii wardiga ku ahaa wada kala waxay leedahay ka fataahu min ash-shaytaan waxay leedahay ka fataahu min al-aafaat qul waxay leedahay ka fataahu an hizbihi kafataahu an hizbihi maalin ba allah shan juz inaad akhrido ama 3 juz habeen baad xamilo weyday labada aayado akhri أجرك وحلقو قرية أنا ما أنت أخرذي صبع عادي أما صدح هذا الجزء أخرذي نما نحيد آفات كي كاغف الله نيان نحيد ما الشيطان بي كاغف الله نيان وذا دو حيليهن انتو بي كاغف الله نبيكم من ففاهنيني محاد انكم ففاهن إيسان وكلاق القادة إيسان كفتاه نولو مراد كليه كاغف الله نيان حلو إبهامية لو إجمالية وصحابة كفتاه وديقيان من كل مكروه من الشيطان من حزبه من قيام الليل أجر كدوني كل كحري مرادي صالحة للجميع نقد داية تفاريق دا داير نركو الله بقى يدا آدي آد وخير بدن وآدي آد نبي وآخري شري سلف كو آد ودنين شرين وأنك صومر بعد السلف إن ورن شرين روح مسلم كي حبالا هل قو آخريو قبرك القراءة عند القبر بالله سورة البقرة هي دمات سورة البقرة هي أدو تعلان شرين لو آخر صدح الله آيات آيات كهو الرئيس لله ما في السماوات هي آيات أنا قليها المعالجين تدكي كدا ويان قليها المعالجين تا ويكدا ويان وحي كدا ويان هرد لآنتا تدكي هرد لآنتا أي كرد عدئ كينها اسكدا ووداي بعد أبو عدئ قبط كوهاي اسكدا هي مركا أذكار النوم لما يستان وصريرتا تكتان صدح الله آيات بالله لله ما في السماوات آمن الرسول إيا لا يكلف الله صدح ذا يدود إسرائيل صوب الله أدنى رمي إلا أدخل سيحان يسود هرد الله قران ويهداد سيحان ويدو كتبه يقد قويسان لكن ما يدر هذا جوجسا قول صلاة إيا خير كأدكب في عناتان حاونها زحر إيا جنك إيا إنس إيا إشا إيا كل هرد الله أنت كينته ما قريم بقى هاي وحبك ما جرى جنبها مسكح لك عفوا ليا كني وحقوق ترى ما هاي هرد في عن هاي الميزد صدح لا آيادوت هل سحقاته لا بس حقاته أذوق باللو ست ترتيبة عد كده هردو تكسية نيدا أنا كآخر الميزد سد أذكار نوم كأذو آخر أنا عد متوسط أذو أتس مقلة يزه روح كودا من أوسن كم مقلة نكو آخرية صدح لا بينه أهر رسالة يرفع هذا يزاد وعيدن كي هدود كو دي دهي يا آياتها دغالميا كور كدا لو دغالميا يا رفادي ادكيسو ويغا ودم ويغا دخادا دفرت فيعن هلي ويدو هدا وحان سورتها كبر آياتها كبرن ما هوي وهول كلي عذر كلا قبطا هنديا اد وركم يد فانتي والله اوغيا ارق يا قلق يوردلا انتي داوكين انت وخ كلا لاغاجي لكن شرطه وحوي مدة ما قبسن كرتيد أذكر إنه ما كان ضم يسوع وصريت تكتو يقعد بالله بيسا أنت أتخس يا حنباد وادي لا بس عقل مقل ميسو صدع ساعة قل مقل ميسو هاتشو كنا أضو أضو وضع الربعين أتخذك كبح أضو وأنا كبحي ويفدي يعني مرة كده ويا فدي هلا ما نقع أو تي بعية محوها لوسي ها إن لغو سيحي ورقم يد فانتي وشورد ويكون بطن إيسا دملا وعن أبي هريرة رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال لا تجعلوا بيوتكم مقابر
إن الشيطان ينفر من البيت الذي تقرأ فيه سورة البقرة. رواه مسلم. لا تجعلها كيّنين بيوتكم قريهين قريهين هكذا هكذا لا تتخذن والرواية كله مقابر قبور هكذا ميلا لقد كان إن هكذا إن الشيطان الشيطان هو تعليل إن هذا ما يشكو جرت علية فإنسا نبع الله محا أدولا إذا يقريه يعني مقابر لقدقين إن الشيطان الشيطان ينفر وكفيك وكعر وكبن جوغوبا من البيت الذي تقرأ فيه سورة البقرة قرق سورة البقرة الواخر شيطانك وكهذا سورة البقرة بعثته. رواه مسلم. حيث كأنس وقرنا إذا وكان الرجل إذا قرأ سورة البقرة وآل عمران جد فينا حور السحابه ننكو هذو سورة البقرة إيو آل عمران قيبه وقبطه حفظه كون الرقمه إن لها نقو كوين أنشره وأن عالم هذه سورة البقرة يا آل عمران إنك تفسير كذي فقه كذي ناسخ كذي منسوخ كذي وعد كذي وعيد كذي أمر كذي نهي كذا حلاش كذي حرام تدبرت عالموي جد فينا إلهي وذاده إلى هذين بقرة يا آل عمران كن حكم باكترة كن حكم ألف حكم بادحي الله ما هذا هور سلام بمرك أوشاس ألف حكم عقد يا فقه يا دحي الله هول سلام المرك. وكان الرجل إذا قرأ سورة البقرة وآل عمران جد فين أي عظم في أعيننا نوين علماء وحرماء يقدرين مضمبا نوارك جري أنا سوكي ورنجري سورة البقرة مرك سورة سلام رواه مسلم. حديث كان حديث كان مرك وحديثها أي وذادها ديدة وذادها ديدة إن قبورت قرآن لغو آخريو لغو دل آخريو أما لغو آخريو أما ميت كان لقرآن وذادها ديدة دليشة محيو دليشة وحيدة هذين نبي وحيو قريهين هكذا لقينا هاي قبور هكذا لقينا قريهين ومحاجرة قبورتان قرآن لقد الآخرين بيدهن قبورتا أي قرآن كعاقن قرآن لقد الآخرين شيطان كنا وكعرى ماشي قرآن لقد آخريو قريها عادقة مسلمين تقرآن بالله الربا قبورتي مقابرتنا قرآن الله مرة بيده هذه وذا دقابك أود ليش حديثك لكن شغلكم لها فهيكون دعين مغلط حديثة وفقة أو إلا إذا هذا حديث كان لم أدري إلا الله جمعيه طرق يسير روايات كيسة أحمد بن مديني دار قطني خطيب البغدادي أصحاب الحديث هو وحيد هذا الباب إذا لم تجمع طرقه إذا لم تجمع طرقه أو طرقه لم يتبين. الحافن خزيمة أصوى كدقا عيق نواء الاستدلال بالخبر المختصر وأنا مغلط خطرة خبر لسوق أبي وغير مستقصن إن الدليشة مالحن بكدقا حديثك وإن طريق صورة أروريس انت دليشنين صاد صورة متكاملة وهشو صادرت حديثك حكاها الله إياه قريه إن كنت كذا صلاة الصنة قريها كبادية فرض كان مساجد جاية قبورتان لقد تكنيني قبري صلاة لما آده قبري صلاة لما آده ولو دعية ولو قرآن أخرية قبري صلاة لكن وحا إسكالي فرض من مساجد إسكالي هاي سنن قريها قريها أن صلاة الليل هي راتبه هي الضحو هي سنة الشروق هي سنة إنك تقانين أن لقد تكنيني وحكاً لقاني هاي كالقبر حديثك عدي لا تجعلوا بيوتكم مقابر صلوا فيها والنص لا تجعلوا بيوتكم مقابر صلوا فيها فإن الشيطان ينفر من البيت الذي تقرأ فيه سورة البقرة مركز ثلاثة ليلة تكنيس سلام حدكو أخري قرآن كم حظمي شيطان بدبر قوين هيا
waxa ugu fiican salaatu leel iyo qul waa akhriya salaadaasuna suuratu al-baqara ugu fiican laana guruna way ku ilaalin laysa cibaadana waa ku noqonaysa riwaayad hadiidki asaguna zayd bin khalid waxa ku yimid la tattakhidhu buyutakum maqabira wasjudu fiha fi riwaya la tattakhidhu buyutakum maqabir واتخذوا فيها مساجد واتخذوا فيها مساجد ميل لو قلت كذا كسميست محراب كو غوني اه ميل صلي كو يالو هاوينك عرتو كليخدان ويلاه كو بريدو غرو كو يالو لكن صلاه يا كل الهاليه ها قبري حقيقه سو بخلين قبري شيخ قلب بان كو خلوين يا كو درا اذا ضر دعاء لو اقبلا صلاه بان لا اذا ضر ويتا يدو والدين الان ووسيلة إلى الشرك درايعوي وأنا الدين حمو ورك أي شيء جنس مالي بصحة وقبري قرك طور مويني قرك قات مالها صحة والله تجا والله دعية والله قرآن أخريا إلى والله بري والله سكت تجا أسقى حلم موده وحول الله ترام مويني أسقى هي وحلوه مضض أنتو ورك ميون فان إذن نبي توكه الله يسيد أسوي وحكى له حديثك كله يمد صلوا في بيوتكم صلوا في بيوتكم ولا تتخذوا ولا تجعلوها مقابر صلوا في بيوتكم ولا تجعلوها مقابر حديثك معنى سواسدها قرآن قبر الله صاري يلا صاري ما هي ولا صار شغلكم ولا وحكى الله يا حديثكم هي قريه إن الصلاة سنة كنت كذا وكبة ضية هكذا قلنا هي قبورت هي مقابر تان لقد تكنيني وركم يا دفانتي معنا واسدا نينكي كو قلدمينا اسغي او تالا مساله مركز سدا سوي وعن ابي بن كعب رضي الله تعالى عنه قال هبين ود بان هوشا كسو هادلي هوشا سي مركا مساله قبورتا هي ميدك ان قران لا سارو لو اخريا ان انتي لا بومبوني حد كده لا دافي وا خلط تربية حميد عيد ميلا بدن ميلا بان كاينتين باي كميت هاي مسألة فقهية أو فرعية إن العقد ديك دكتار قلبت أضيع صاحبنا يسوع وعيول يقوليه اتحاد كام اعتصام كو حيليين وإذ كو حصان أو واشا ها هذو حمر هيا قبورتا قران بار لو آخرين كرا لو آخرين كرا محاول لك يعني بل إيش يقولونكم علماء الله سومالي الكازي مريس تاني يران تي سوا حلو سو ابيو لو شيغي جيري وحان وهابي كنا اهل التوحيد كنا ايه قبر وحل القران لما زاري كرو مساله فرعيه او فقهيه ومذاهب تافرت اسكو هيان يا وحا لغا دغاي ها اصل من اصول الدين من اصول التوحيد إمام أهل السنة والجماعة أيا قبا إن قبور القرآن كان لغو أخريو إمام أهل السنة والجماعة أبو عبد الله أحمد بن محمد بن حنبل الشيباني إمام أهل السنة والجماعة بلا نزاع أنا قبل أن أكسر الشيكيني ويقول حدود القراءة عند القبر بدعة مركو أوغادو لو عاد إني تابعين كل رقمين وصحابة كل عبد الله بن عمر وكمدية هاي وكمدية هاي العلاء بن اللجلاج تابعين تكمدية هاي أيو كان نقضي واقل دم بوليتي على الله آخر يوم وحاكسوا ولي بين أورنجي ري مركز قبور تتكتان سورة الفاتحة يا آية الكرسي يقول والله صدحة يا معاودات كصدحتك آخرية إلهي باك غفضين عذاب القبر وأمر جري ولبا إذا دخلتم المقابر فقرأوا آية الكرسي وفاتحة الكتاب والمعوذات ثلاث مرات فإن الله يخفف عنهم أو بكر الخلال با كتاب قناء كقري أو مطبوعة آخرية القراءة عند القبر من أئمة أهل السنة والجماعة كتب تحنا بلدي باب قناء أو قرنتاي فصل ولا بأس بالقراءة على القبر وعند القبر فصل ما بناوي إمام الشافعي بيكسر قنتها يا بني ودي دمشق
الإمام محمد الصباح الزعفراني باكورية حافظ حجر وحوري ورواية غريبة، لكن زعفران وانين ثقة شافعنا ويكسر وانتهى، لكن وقول قديمة هدي اللي هي الجديد قول جديد وكسر جيدة للإمام فيه قولان في المسألة قولان هدان اللي لنا قول واحد بلوه لا بأس بالقراءة بقراءة القرآن على القبر وعند القبر. أنا أقول شيئا لا قول جديد في المسألة، قول جديد وخلاف سنة متشره لا يوجد ولا يثبت عن الشافعي. ابن تيمية هرتي كم قراتك عي اقتضاء كشيء أويلي مسألة أن قبر القرآن ملا صار الو آخرين كرام مثل الو آخرين ما يكلام شافعي عنه كاه إنما متشرور، لكن وحاقه أصبح الرواية ده الزعفراني أو من رواة أقوال القديمة وإمام الثقة حافظة، لكن قول جديد وكسر جدا المتجر تابعين بيكسر قنطاي صحابة يكسر قنطاي إمام أهل السنة والجماعة يكسر قنطاي، ومسألة فرعية فقهية دقيقة خلافية أصل الدين نماها من المسائل الكبار نماها من المسائل العظام نماها نينك كحري ولي برانا ومبتدع الولاء والبراء يهيب الوقين يهيب الباواشي يهيب الباخلطنين كحرين ومبتدع أصوشا ولي وأصحين علو ديسان ولي أتكاني ودلان دلها يا واسعود برد مسقولها يا بوصن لها لقى إلاليو ينكر دعيني وركم يدفانتي مسائل كهائدين عشان مسألة والبقدر كيدا يانا دافيني. بسم الله الرحمن الرحيم الله السريسين للجهرية أصل دينات كدكتين برايا أمدوات كوكلة جبسين قنوط كبدا أسل دينات كاريك ومضت كوكلة كبدا مزة مسألة طبعا جربا إنك لها الله هاوشان هاولا نيقى يقول عصب معها فقه شافعي أنا أقول علوم عن كسو برطي وهابي ومضة وفرديو هذا فانتان باربا توحيدنا ومضة وفرديو ما يقانان با انتو ضادة بدن مشركين بيو بدنه وركا فهم وصمالي دان كالله هيا باشو ميل كلام يعني لا عادي مشركين وين مشركين هنا وقوة شرح دونا مسجد كسوفية ده إيش عبد القادر لقبر يو يمد كاعتصام الديمقراطية اللغة الأولية واسكو حكم هذا ما هذا وحفام إيش عندها علاقات الذكر إيه الله نقود رايا إنها نتكلقات دانوي مسجد كإلهي غير كي لقبر يا شعب القادر يا أبو تويون لقطه غيو يمدك الديمقراطية اللغة الأوليو كي سويسكو حكمة إلا قد تاغير سنية إلا قد لسهاي إكلا شاكو حكو لدوني ما كان هنا عمود قدن أفي ريسان طيبة يا كالدوة هاي يمدك أن تصبح سالك إلا أوطو محا كالدوة إفانسية محا كالدوة يا بسم الله والصلاة والسلام على رسول الله حضرك كب الله منا إن الحمد لله وكب الله وحكى لدوي إيش هذا ما ينو كان رام علي كان نوي هاي وذات هوية كلا دوي إيش هذا حيفانسية إسكم متوي إسكم ميزان بأني إيسارين وحياة بدون لدين شيء جرين بان لدين دي بينا إن لا جاري ور أمها إن لي مسجد كديمقراطية الدين تلقاه العليا أياك خطر صن أمد الدين تدي مستقبل كذي جريتان كذا مد كعبد قادر لقى بريو وركم مصرفين يا مزوا مزمك دبا صار عدادو إن حسين آدم هو واشد لها أما هو مير قبار لها أولي تلما آدم نوش على إلا هو واش نعم حد بالله هو واش وكفر حايا لأنه ولي إدمان طامني إلى طهلا ووالية مركان سيف عن إدين قنينه أوضح لهم وعليه مركان روم مركان هو يبا وذات فاش عبد الله قري اللي ورجر فقال سوفيا ذا هاي يا وحورن شري سديتني اللي حلم عليها نايت بنو من سديت طبدي وحورن شري حتى رضوا مركان يطلع بقدي اللي سلوا هايو بنا روم مركان ما بقول إذا كم كلا سلها لا يباشوا نحن تضي حتى رضي عيارها العيارو marka la isla helay dadku marqaamaan dadka jacel asagu xuurin jaano marka la isla waayay in xaq u dhawaaqo in xaq u dhawaaqay baashu dhabaqdo ayaa marqaama buur aan ka wada hadda markaa tiradan uu waashay baan ugu jecelahay
لأنه إنا هنتي إذا تابسيه بان دريما يا مركز وكله أنا إذا بربرين أنا نحيل هذا السنين أنا إذا هواجين أنا مرض كفي ذي علو ذلك الرواجر فزدع بما تؤمر بوتشي بوتشي بوقف فزدع عدائي رالي بل بوتشي براسوك نبي الله باشا دبور بوتشي بل يبهان دبوتشي الله عافية وذات الرواجر وحنو سنجر ومساجدك استاجتري ما قلت يسمعوها مع سلطان شعلو رأيه وذلك دادا يرى نمبر يربا مساجد مري ترى أضقي من بناجو ما غان قليا سحري من قيام بدنا أهل التوحيد وها واجد المجراها خفيفة ما لي ممرك طب يو آياتها أخرنا يمرك وربك قابك آيات مفسرين باشو فسد دعوة يكون في عنده إن بوش الله هذا مرك باش أنا بوشية بان دريان مرك أن أبتر هذا أنسي ونقضي وكدر رأيي أنت سواء إسكا هذا التروي مسألة قراءة القرآن على الميت أو عند القبر ومسألة فرعية فقهية مسألة وين ماءها مسألة عقد أنا ماءها مسألة ولا وبرا كحرية ماءها ومسألة أئمة السنة إسكو خلاف سنين تابعين كسوغان صحابة كسوغان كتب سلف كقرأ مرك إن ده كلا قالوا مسائل كميزان مثل ميزان كلي ده هيدين صاراتو وادوكو خلاف كرتها لكن ما دي كرتيد إن حسين هذا هي وواشة بس الصحابة والله يسود التابعين با والله الإمام رسول الجماعة والله إمام لمبا وبتع أورجي واجد أمر وكتبه بتكاره إنه كان نقضه وكتبه بتكارينا وحاعد يا أبو بكر من عبد العزيز قاضي أبي يعلى وحاعد يي ابن قدامة وحاعد ابن القيم بعد في كتاب الروح بحث الدير بقراءة القرآن على عند القبر وعلى القبر كوكان بل وحولي يا مسلمين تو سلفا وخلفا بقن كو روح مسلم كدنتي أما نفط أيها يسين ياسين لغض الآخرين جرى عمل المسلمين حديثا وقديما على قراءة سورة ياسين عند على المحتضر إذن كنا وادي دير أراد وذاده معاصرين تأيليه هنا السنة إذن كدقى وحي خلافنا بدعي إذن كدقى نسيد شغلبان وكل إسكيل عليه فالرأي فقهي وذاتك وقاضا كرو لكن وصنو يو بدعو مسألة وذات شخصي ألقى قاضا كرما ومسألة أدي الله أباها بقى أنك سلف إن لأيق أباها شيء والبنى الله سارو ميزان كي يقدر كي مسألة ولاده مسألة مجيدة يان لدها فنن وعن أبي بن كعب رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم يا أبا المنذر وكن يدي كعب بن مالك كعب بن أبي بن كعب والصحابي قيام بن فقيعها ومن أعلم الناس بكتاب الله كجرة أقرأهم لكتاب الله أتدري ما أقت أي آية من كتاب الله معك أعظم أي آية آية ديبة ومن كتاب الله كتابك ربك كم يده ومعك أدوال حفظن تضو هيسو يا أعظم أوين بالليل سؤال هذا قوي نبقى حقوق يا أبي إن كتابك إلهي معيسو يوحفظن يهي آد بقرآنك ويقاني حل قال النولا النبي محمد شوقي حفظي أهانينك وحفظي بالنابة قرآنك صادرت الصلاة دار مكو النبي قلت تجيني صحابة هذا آية كو استابتو اللوفري وآيو وحورن جي ميوسان أبي إذن كو دحترون سويتو كنساك نبي الله وسويتو كذي ومكي آياتو أتكتك تي وحان بودي إلا النسخي لو زمن التشريع يمحو الله ما يشاء ويثبت لما نسخين النبي قوان هل ما بي ورنج يكويري مركن النوع عاصو أها النبي قوان يقال النبي قوان مركز ويد حوف مركز تجابين يا حفظك يسوه أركي يسوه قرآن كو حادثه آخر ليس لكن وحور ربا فهم كيس انتو قضين هاي كتابك الرب النبي وموليه ومولين ليا مولين وات قرن يسوه إلى التاريخ هو بيقوا ويدي قلت وحاري بر الله لا إله إلا هو الحي القيوم النبي قال له آية الكرسي هو أعظم آية في كتاب الله وآية الكرسي فضرب في صدري ابو نبي قولي ويوسحاب يقولي نبي قولي حبتك وقعنت إيقا قدفتي حبتك وقعنت بركة سنيت إيقا قدفتي حبتك ونماشو وحد قد علمي قدقه شكي قان لغا سارو وقال وحولي وسحابي قان صومر النبي حمد الله أمرين وقدر سورة البينة لم يكن بالي قدر الأخير أبي نبي الله ماذا إلما قاي مس إلهي بقى مقعد ربي بقول
وحالوري سورة البينة لم يكن كأخر أحد صحابة كمذا صار ميالوري ومركز أنا قاعد يدورته الله كبرك إيه مس إلهي بقى ما غيري أبي مكعب وقط الآخر نوحور إلهي بقى كم مقعاب أنا وكم معين سورة البينة والله يا أمري هذا قالوا مقعد دبي فبكى ومرقام وسحاب وشط بوضي يشو إلهي كتشو إلهي سوء قيمي رسولك سوء تشعلي هاي أيا آدي آدي ولو وينات وأنا شيء وين هدي سحابه وسحابه ننسى على الماء فضرب في صدري ننكي مركا لقى الشيكي نبي كشيكي روح حانون صدي يتردي حانون أجر كي إلهي يفضيق لقى إلهي دبق لقى الله فننك يلوي إلهي وحكو دي سنة يا قنطو أن مرنب إفارق قنطو إيهم رأي كليل يحاولون أن ولقى إفارق ما ربي وكو دي سنة قد منوي حانون كاسون جماعة يجهد من إقره يبين نبو ما لنك أدعى دعى ولقى أقبالي هذا صلاة أنتو قنطا كويس الشيخ وبدي الذي يجري بكان صعد بولي اها جماعنا كما هادين جهادنا كما هادين لكن قنداء ان كتغين داو لو كري واي وتواصل الى كبري حقنا و خو ربا انو جهادك اسن كهادين يا جماعاتك اجر كي قنداء يحمدنا اسعود انو ان كي هبن دغ لغا قبطو لغا تشيف ماي اسبتاو دو مسكو مرايا صدون تليفون و دراي فضرب في صدري لابتي دو غراعي نبيغو وقال وحوجي لابتي غا تابتو وي وقال وحوين ليهنك العلم علمي وهاكو هامبليهيو ابا المنذر يا ابا المنذر وكن يكل كل وي رواه مسلم علمي وهاكو هامبليهيو علمي وقلبك هذا هدغو يعني نبيغو علمي وقري صحابك مربها اسم هذا سي اصل اوتاي تضويه تمن ضمير مسليحي تمن ضميره على انه قنا يا كجرا آيات علوس وي قرآن كنو حقوق الله فالذبادان ياهي بحسب مدلوله عظم الآية ومنوط بعظم مدلولها آيات وحيكها الله يسيه كسهب سنتهي بيكو قيمي سنتهي حق فضيك قرآن كله وفالذبادان ياهي وكلام رب العالمين لكن وكلا سرية سير رسوش وكلا سرية محايا إلي كلا سرية انتنا وحيكو حرانتهي كلبا آيات وحي كهالله سوينا كيسا سورة الفاتحة وحي كحوك بناتي ويأعظم آية سورة في كتاب النقطي معناه حمبار سنتاي كذلك آيات الكرسي وحي النقطي أعظم آية في كتاب الله معناه كهالله سوى التوحيد كا وأسل الدين كا وإلهي تلمانتس سبحانه وتعالى يتنزيها تقديس كجرة سورة آيات الكرسي قرآن كمالك لكم مجره الحي القيوم لا تأخذه سنة ولا نوم ملك لكم جرتو أو سائس سارا كما أركيسي كتابك إلهي صفات الكمال ونبع الله سقي إلهي سبحانه وتعالى صفات النقص هي عجز هي ضعف ودن إلهي ولا تقر ولا في مركز سورة سورة نوع عاسوي عفوا آيات آيات نوع عاسوي وحا لسعوتي أحمد رواية إيسا والذي نفسي بيدي إن لها إن لها لسانا وشفتين تقدس الملك عند ساق العرش آية الكرسي وحيلي هذا هاي رب أصمعين عرب يلا باب الشموت عرش الرحمن لقتيس عرش الرحمن لقتيس أمطيرك عرش الرحمن هو السي إلهي كحصة رب كوينيسا تقدس الملك الله بقرك عند ساق العرش آية هذه أدوموي إذن وسورة الجونة يا يد الجونة الله تلمامي إن لبضي الله أخري الله قد رقمه لسكت دعوي وعن أبي هريرة رضي الله تعالى عنه قال أبو هريرة وحيلي وكلني رسول الله رسول كلا وحيلي وكاشو إحل ساري بحفل زكاة رمضان إن زكاة رمضان عن إلاليون أروري وزكاة الفطر مال كهر بشو أنت لما عن رمضان إيه الله مال كهر بال أرورين شري كدي من المال بالسكوب كيوني تري وقاس اللقيبين تري بل إن المال ما قاطع الغياء والله سيها يو أبو رؤي نبغي هو كاش مركز زكاة داس إنه مالك أورور شو حق إنه وردي يو فأتاني آت وحقي مد مد لجورينية مد إيمانية صعونية فجعل وحوجد قال آتي إيه مد وجن شيطان وإيه يحثو من الطعام راشينك إنه قاضنا يو
raashinkii la karooray ahaa la buur dhuubay ayuuba ku guranaya go'iisa ama marweyn ku guranaya ee karoorka laga dhigay. Fa akhadtu ninkii baan qabtay buu ii yimid, faqultu waxaan ila arfacannaka walle waxaan ku koryeelayaa kuu geyna ilaa rasuulillah rasuulka ilaa tug wey saariq weeye nabi maxamed baan kuu geyma si gacanta laguu gooyo. Qaala wuxuu ihi innii muxtaajun waan baahanahay, faqiir baan ahay buu yorta kow faqiir baan ahay, faqnadu waxaa ii dheer wacalaya ciyaal, maxaa sii caruurna waa isaaran yihiin xilkoodii oo saaxiib ciyaal baan ahay. Wabii xaajatun shadiida, asal faqiir baan ahaa, caruurna mas-uuliyadoodu baa isaaran, haddana nafbaxal baban ahay buu balse waa calaalayda shaydaan waa xariife. Wabii xaajatun shadiida, wuxuu sheegtay inuu faqiir asalkiisii yahay, saaxiib ciyaal yahay, haddana xaaladu ayba ka dartay. Wabii waxay ahay xaajatun baahi shadiidatun daran. Fakhallaytu canhu, Abu Hurayra waa u naxariistay, waa danqaday, bal laa yarxam laa yurxam buu yidhi uu sii daayay. Fakhallaytu canhu, waan ka wareegay buu wadadiisi. Fa asbaxtu waan waabariistay. Faqala rasuulullah, rasuulka ilaahi bay asaarkeen, nabiga wuxuu yidhi yaa abaa hurayra maa facala asiruka albaarixa, xalay ninkaad qafaalateed qabatay muxuu sameeyey? Warkiisa waa lahayaa, rabbulcaalamiin baa u sheegay, jibriil bay xogta siiyey. Wacala abu hurayra shaydaan xariif ay xalay saleen. Abu Hurayra waa la kaartay, waa loo gembiyey, waa laga baxsaday. Maxaa lagaga baxsaday? Faqiir baan ahay, saaxiib ciyaal baan ahay, caloosha waa bannaanka ay taal, nafta iga baxaysa. Yay siida tuugnimo iyo dhaqan xumo igama ahee, meelaan u dhaqaaqaan waayo buu soo istaagay. Kaa u naxariis, waa sii daayay. Qultu waxaan yaa rasuula rasuulka ilaahay yow shaka xaajatan wa ciyaal, nabi allah waa runtaaye, ninka xalay aan qabtay wuxuu sheegtay xaajatan baahi iyo waciyaalan maxas buu sheegtay iyo culays. Faraximtu waa u danqaday. Fakhallaytu sabiila, wadadiisi baan ka wareego, waa sii daayay. Faqaal nabi wuxuu ihi amaa innahu qad kadabaka wa sayacuud, kolley ninkaas waa kuu been sheegay una kugu soo noqon doonaa. Been buu kuu sheegay, saaxiib ciyaalla ma aha, baahina ma hayso, shaydaan wey laakiin waa soo laabanaya, cawana waa ku soo haya. Waa mucjiz min mucjizaati sal alay wasalam. Facaraftu waxaan gartay buu wada annahu sayacuud, nabigu marba haduu yihi wuu soo laaban doonaa inuu soo noqonayo, waa gartay. Liqawli rasuulillah sal alay wasalam, rasuulka ilaahi hadalkiisi baan saa yaan u gartay buu inuu soo noqonayo. Farasatuhu, waan u cimil galay buu habeenkii markii la gaadhay, yaan cimil waan u gaadma galay buu laanna meeshuu ka soo gelahay iyo meeshuu raashinka yaalay baan waan u diyaar garoobay. Farasatuhu, waan u dhabagalay. Fajaa waa yimid, yaxfu min aacaam, isagoo raashinka wax ka qaadanaya oo ka darsanaya. Faqultu waxaan laarfacanaka, dhab buu siiyey, laarfacanaka ilaa rasuulillah, wallee inaan kuu koryeelaya rasuulka ilaahay tuug baatay si gacanta lagu gooyo. Qaala wuxuu dacani, war isiidaa goon ahayn, fa innii muxtaajun, waa baahnahay, wacalaya ciyaal, caruurna waa isaarantahay xilkoodii iyo raashinkoodii calafkoodii, laa acuud, marna soo noqonay mar dambe, mar dambena soo noqon maayo. Faraximtuhu, mar labaad buu hore u danqaday. Fakhallaytu sabiila, fa asbaxtu faqaali rasuulullah yaa abaa hurayra maa facala asiruk, xalay ninkaad qabatay muxuu sameeyey, muxuu ahaa, muxuu ku yidhi, maxaa ida dhex maray? Qultu yaa rasuulallah shaka xaajatan wa ciyaalan, rabbina soo maray. Faraximtuhu fakhallaytu sabiila, faqaala innahu qad kadabaka wa sayacuud, xalayna been buu kuu sheegay una soo noqon doonaa. Farasatuhu thaalitha, mar habeen saddexaad baan u cimil galay, baan u dhabagalay, waa sugay. Fajaa, haddana waa yimid, yaxthu min aacaami, isagoo raashinkii ka hoobsanayo wax badan ka qaadanaya. Fa akhadtu, dhabbaan siiyey. Faqultu laa arfacannaka ilaa rasuulillah, walle caawa soo maaha, waa tii kugu dambaysay, calafkan waa kadabkii kugu dambeeyey, rasuulkii baan ku koryeelaya. Wa hada aakhiru thalaathi maraatin, tanna saddex tii u dambaysay weeye, annaka tazcuma, aada sheegayso, laa tacuud, inaad soo noqonin, uma tacuud, waad soo laabatay. Maxaa saddex goor baa tiri soo noqon maayo, waa nalaag. Faqaala wuxuu ihi dacnii, markaan dambe way dhammaatay sheekadii. Fa innii muxtaajun wa faqiirun saaxiib ciyaal wa bii xaaja shadiida, dhammaatay, waa inuu war kala keeno shaydaan, war kaloo ku baxsada inuu keeno wey. Ilaa filinka waa la isla fahmay, filinka ayba cunayda wa dhallinyarada waxay dhihi jireen, filinka gubay baayada habeen kasta aad raashin la hoobsan, maxay tahay aad bakaar u buuxsan, kii habeenka kubad baaba kugu filan,
دعني يقول فإني أنا أعلمك وأكبري كلمات آيضا كبري ويران كبري ينفعك الله بها ربك وأنفعه بل هو فرزاد ويروح عن كبري إليك وأنفعه قلت حالي وما ما هن بر علم وجه على أي حديثك يا خيرك حور كلام ويقول كلماتك يشك به قال وحور الشيطانك إذا أويت إلى فراشك قوش هذا مرك أقول المطوط تكتو فقرأ آية الكرسي آيات الكرسي آخري فإنه لا يزال عليك آيات الكرسي هذا آخري إذا مرك قوش تكتو كازول ما يواي ميسد عليك من الله حافظ حق الرب جايين وارديك هذا الجوك إلى عليا كما زول استبوري آيات مرك آخري هذا ما يسوع عاودن إلى حق الرب ولا قائل النية ملك بكذ الجوجي ولا يقربك شيطان وشيطان يكوس دوان ما حتى تصبح الى واو كبريو فخليت السبيله وضي سبان كل يحضي فاصبحت واجب ايبري فقال لي رسول الله يقول ما فعل اسيرك البارحه حلي محوس منك قبطي نك قفالتي اسير وفعل معنا مفعول او ماسور قلت علي رسول الله رسولك الله يو زعم وحوش أنه يعلمني كلمات ينفعني الله بها ينفعني الله بها ربي وأنفعه إنه يبري ويره ربي وأنفعه إيش يجي فخليت السبيل ودي سبان كور يجي قال نبي وحوش ما هي وكلماتك كبري وكوش يجي معي قلت معالي قال لي وحوش يقولي إذا أويت إلى فراشك هدد قوش هذا تكتوت سيحة إن سيحة أدونتو فقرأ آية الكرسي آية الكرسي آخري من أولها حتى حتى تختم الآية باللو إلى دمان باللو إلى أتكلم يسوع سورة آية أتكلم يسوع الله لا إله إلا هو الحي القيوم ويبو إيدي والآية داسو أخرية نبي الله وصاص من يقول شيء آية داسو إيه شيء وقال لي وحون يقول حق فضل قيادة لا يزال عليك من الله حافظ هذا آخر يضع كل ساحة حق الرب قيبا لقاء واردين لقاء دورية قارب لقاء قبنية ولا يقربك الشيطان والشيطان نكون سودوان ما حتى تصبح إلى واو كوبريو فقال النبي نبي حوري أما إنه قد صدق وهو كذوب وفي رسميشا نبي محمد بك الحكومة هياتي أما إنه كل يبدو قد صدقك رمبك وشيغي قد صدقك في هذا القول إنه يقول آية الكرسي وأحر سيحد واللغو سيحدا نينك سيحدانا إلهي ودورا شيطان واللغا إلى شا ملائك بار لقو ورديا قد صدقك في هذا القول الكرسي واحد قطع اللقية خيري وناقة وكر شيطان وهو كذوب وانا بين بدنيا أسأل كيسو بين علوي ومفتري على الله وكاذب على الله وكافر مجرم وي أبو الأباليس وي لكن تنرم بك الشيء نبي حور من تعلم ويا أبي صحابي تعلم من وقت إبا لمن تخاطب منذ ثلاث صدح حبيان الله صورنا في إنك الله دو دي سمر بعد قمان يسيد إسهيسان بهرون مقرنس تعلم من وقت هاي من تخاطب إنك الله اللي يسي منذ ثلاث صدح مال حبيان لقى صور بالله صدح مال حبيان إلى صدح حبيان يا أبا هريرة قلت لا قال ذاك الشيطان ذاك شيطان نبي الله قرن ما يمعوها وشيطان بالله إنك حبيان والبقبان يسي إيه كل با هول يعذر دار بينه كوب حسن هي مركو قدام بيسانا شيخ دابا كو شيخي نينكاس الشيطان رواه البخاري حديث البخاري باوري مركا حديثك واحد كجر فضق اي ليد هي آية الكرسي فضق اي ليد هي وحاكل كجر الشيطان كونه قران كيقان ابليس انه قران كيقان وآياتها قران كيقان وآيات نعفي يدي وحي ترتأى دمها او يقان وحكلو كجرا روح اسوق افيه بلاي كلا با قبي هدو وح وناغسن كو شيغتو ان شيغ ان لا قادن كرو هدد اوغتاي و خو كو شيغ انو وناغسن ياه علماء وحي ودريشن حديثكا ان نينكا فاسقا اما اهل البدعه ما دسحن الدين اد اخر سن كرتو مركات اوغتاي و خو اخرنايو إن وسحن ياي أو ليلة أقونا تكون ميزانته مثلا عربية كاخر سنة إذا وأنا مبتدع أما فاسق
يعني ما دأت أكتها إنا سحنتها وحنا وصلنا وقرين كي نلقى آخر سنكره سيدا الشيطان لو قاطي آية الكرسي إيه نعفقية هذا أصغر الشيطان وهذا هالكاس والدليل شذي بمعنى وحاوة الروح وحاوة سود دوني بحاوة حمادي وحاوة نكسادو إنو الشيغو وكذا قي سنين هوستان وحان كلينا هاي فاسق باتا بين آلات هاي مبتد حمبات هاي وحاوة نكسن بوشيغو رمبا شيطان لينا اسم الديس الروح إنا وحي ونكسنة ترى وارنتا هورار سنات جدادو حمه سنة أدول آمن سنة تودن كالزولين اسم الديدا أو شيء هذا أدو فانتين بيلتا بركم السلة داس أيا كجر توحاك لو كجرة مالك عام كا يمتك خاص كا روحي حذواء اسكو حقب صحابي قول حول النبي محبا كوكي نسيك عانت اللي كوكي هانت دو لحضينا وانت قودو مسلمين كرد حيزة يا مساكين تخاص كي تحق عام كا واسكو مت قولنا ويكم مرمى وحيليه النبي وحكو سمين لها لما الشيقين وحاكلو كجرة فسقضي أهل الشركة مركة قاركوت إنه بنانتا إن دولد الله كريالو وحاكلو بنان لا أسطر سوء أبي هريمر والبو باهي الشكتير دباتو أسطري المسلمين تعروا إن لا أسطر ستر أهل المعاصي أيا كجرة أصل كيدي مركة وحوشو أي كسيد علي سوي كابضتو بنانك تمادون بال يال رفعي كرا مهمة مركة حديثك وحاوي آية الكرسي فضلك هذا هي علمك صحيحة إن لك قادن كرو مصدر آن مركة وربا في عينين هذا ضوء وحكومي زامية وذات صوفيه المشرقة ضوء وناكسشي محان لنا رمبات شكتي لكن مشرق باتاي مفترع على الله باتاي إن الله لا يغفر أن يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء ومن يشرك بالله فقد افترى إثما عظيما أئفكا آلهة دون الله تريدون كل مشرك ومفتر على الله بين آلاتاي مشرك باتاي بان لنا وذات اعتصامها وناك لسو يستغن الحمد لله وضل الدلو حالنا هو شاس وكاد يسنا في عنتاي لكن هذا هو مشرك باتاي لو ترك هذا اسم الديدي تفسير بين نوص اخرين مساجد بين نوص دسين تفسيركم وفي عين هاي مساجدنا وفي عنتي قد صدقك وهو كذوب مساجد صور دسين وي وناجي هدي الهي غير كان لو بري لو عابدين قران كان اذا صبرين وي وناجي هدي قبل نو اسورين وي وناجي قد صدقوا في ذلك واحسنوا لكن إسلام كما يفهم سنو وجهلة بالإسلام شيطان بكبابيهين وركع فاما هذا لا يابسان وحي رائدين تابطوا لا بقوا صدح قدوا مسيح الأراني ميضر ويديه ورمريه ورام بعد انزور المسجد كا شعب عبد القادر لغو بريئي ها ميضك الديمقراطية اللقاء تاقيرو dadka ka joogay waa isku xugume hawshaasi ku cindan ee ku aadan ee ku maman baydku asagu hadii ilaahay dirtii loo dhiso horaan xugumkiisa meelo kale kaga soo hadlay ku noqon maayta ayada ictisaam waxay aaminsan yihiin wadaadadoodu iyo madaxdoodu kutubtooda iyo maqaalaadkooda iyo muxaadaradkooda ay ku sheegeen ruuxu gaalnimo kasto uu ku dhaco uu sameeyo ما قالوا بيو إلا وآمنون وقال ياي إلا وقادو حتى يعلم إنه فالكان كفر ياي أو شرك ياي أو حكو جرى قال لما إلا وقادو سيكستو أقول فليو يميل كستو أجوغ ولي ومسلم عقيدة النوع وعقيدة الزنادقة وإسلام شيخ توقبه من جاحد ليلة هذا وزنديقة أصحاب الحديث يكون إجمعين وقال يا زنديق أيا شرا حتى جهم نصون سيدا مقبو أهل البدع السلف يسكن راعين يكون إجمعين قالين حتى مقبا سيدا وركان هذا فانتين بيلات مشرك إلهي غير كي عابود
ee awliyaa allay adeegta ku hayay bay leeyihin waa muslim ahlu tawxiid ah, aakharna janno ku dhuflaynaya. Waxay qabaan shirki iyo gaalnimadii ruuxa ku dhacay ee uu sameeyey asagoon ka toobad keenin buu aakhira janno galaya. Rabbigiina wuxuu leeyahay laa inna allaha laa yaghfiru an yushraka bih, jaahilka mutaawilka shirkiga iyo gaalnimada ku dhuflaynaya biduuni tawbatin, haduu ku dhinto waa min ahli jannay taagay. Kitaabka qur-aankay beeniyeen waxay aaminsan yihiin haddaad muslimiin iyo gaalo dagaalamaya aad gaalada u hiiliso si walbood gaalo ugu hiliso muslimiinta u baabiciso weligaa gaalood maysid. Kurus misr isku garac, muslimkaasoota gowrac, gaalo la safo, difaac isu dhig, weligaa gaalooda maysid. Ilaa aad ictiqaadiso ood iyaga ugu hiiliso gaalnimo jacayl darteed, ilaa aad gaalnimo ictiqaadiso ood kufriga yahuudiyadda iyo nasaaradii ictiqaadiso ma gaaloobaysid. Waxay qabaan islaam iyo shirki baa meel ku kulmi kara, kufri iyo iimaan baa ruux ku kulmi kara, kufri akbara iyo iimaan muctabara ayaa meel ku kulmi kara ayadoo midkood kale uusan burinaynin. أهل الإسلام ودن حتى الجاحظ حتى جهم الصفوان حتى الزنادقة اللعائن وحقب مجر قال لما إيمان باميلكو كل مكرة ون أيها كآي شرك إسلام باميلكو كل مكرة وحقب مجر أيها كآي مركا إذن لا يهي وإسكو كيمت هولها ساجرة wadaadow hadda ka hor walaal maxaad u sheegi weyday intaas waa intaan idin ku daynayo maxaad u sheegi weyday kulba habeenkan hadlahay iyo meeshaan marayo aqoontayda iyo xugtan haya ku xidhan tahay habeen walba xugtan ka hayo iyo wixii ii soo kordha wa callamaka maa lam takun taclam wa kaana fadlullahi calayka cadiiman bay ku xidhanta intaynaad faanteen bay ila tahay axmed xambal imaam rasuulla jamaaca ayaa qolihii jahmiyadaha ee alqaa'iliina bikhalqi alqur'aan waagoo rijir waa muslimiin lama takfiirin karo, waagii da markuu adilo badanna helay xugna helay wuxuu soo istaagay ayagu waa gaalo, ninkii dhihi waaye waa gaalana asagaa hee asagaa gaala. Abu Xaniifa sidaasoo kala qabsatay lama takfiirin karo iyo waa gaalo baa iskugu xigtay fii masalatin waaxida. Maxaa xasan ashaybaani baa sidoo kale xugta kolba ururada iyo duruqda aad ka hayso ay ku xidhantaa iyo aqoontooda kolba meeshay marayso waxa culaysa anigu u haysan ma jiro. Hadda koor baa difaaci jirtay oo meesha ii taagnayd miyaad fahatay warkaas? Hadda warkan ka hayo baan kugu xukumayaa berri haddaad fiicnaatana waan ka noqonayaa. Anigu waa idiin sheegay laa ataraddadu fi taqdiimi almacluumati asaxiixa laxdata alcusuuri calaya, xugta saxan kolba xilligaan helaan dhiibayaa. Wa in khaalafat lii ra'yan saabiqa aw asarrat caduwa aw aqdabat sadiiqa, hadihi qaacidati. Ama cadow ha ku farxo ama saaxiib ha ka naxo ama ra'yi roon qabi ha khilaafto, hawl ii taalla ma aha, dhaqan culimo weeye. Markaas waan baabul kacsadaa inaan caalimaan ismoodaa. Marka hawsha aysan dhibin xaqaaiqda fahma, waxaan laydiin sheegayee salafiya aad moodaysaan suufiya ayaga ka liita. Salafiya ma aha, waa shayaadiin jahmiyo jaaxidiin zanaadiqa wey dadka waxaa aaminsan aa idiin sheegay. Afraadanu hadda kama hadlin, nadariyaad iyo caqaa'id baan idiin sheegay cidda aaminsan xukumkaas ay leedahay. Hadda ka hor mar baan maqaalaad ka qoray warkaas saa u fahma sadaqaka waa kaduub, wixii wanaagay sameeyaan hawsha shaydaan weeye. Maxaan leenahay sadaquu wa axsanu wahum kadabatun muftarun cala allahi fi asli diini watawxiid, hawlka saaha loo fahmo. Wacan abi darda radia allahu tacaala canhu ana rasul lah sal ly slam qaal man xaafida, ruuxii xifdiya, cashra aayaatin toban aayadood min awali suurati alkahf, toban aayadoo u horeeya suuradda alkahfi
cuusima waxaa laga dhowraa min addajaal been badane barabagaando iyo been iyo kufur iyo shirki in la xalladeeyo wanaagga ummadda lagu diro oo loo dacareeyo ninka ku caanbaxay ibliis ah ee dajaal ahaa ayaa laga dhowraa. Wa fii riwaayati riwaaya kale waxaa ku yimid min aakhiri suurati lkahfi, toban aayadood oo suuratu kahfi u dambeeya ninkii xifdiya waxaa laga dhowraa dajaal baa laga ilaaliya. Sida raajic min xayu riwaayana waa toban ka hore wey fii saxiix muslim markaan maraynay baan ka hadallay riwaayadku way iskhilaafeen. Riwaayada odhanaysa waa cashra aayaad, cashru aayaati min awali suurati lkahfi baa saxan. Min xayu riwaaya xadiidka abi dardana iyada xoog badan xadiidkii nawaas ibnu samcaan fii saxiix muslim fii aakhiri lkitaabna saasuu xoojinayaa. Oo xadiidka waxaa ku yimid, xadiid dheer buu ahaay, waxaa ku yimid man ra'aahu dajaal ruuxii arka oo minkum saxaabada idan ka mid a iyo muslimiinta oo dhan falyaqra calayhi fawaatixa suurati lkahf. Xadiidka nawaas ibnu samcaan baa xoojinaya riwaayada ah tobanka aayado hore weeye ma aha tobanka dambe. ninkii dajaal la kulma tobanka aayadaha u horeeya suuratul kahf ha ku akhriyo dhibi maaye. Waxaa kaloo xoojinaya suuradda dhanba inay barakaysan tahay intaan aayadahan tobankaabaa la gaadhin xadiidka abi saciid cinda alxaakim wagayri man xafida suurat alkahf uma adraka dajaala lam yusallat calayh. suuratulkahf ninka xifdiya kadibna dajaal la kulma laguma sallido. suuratulkahfi shayaadiinta laga akhristaa, barabagaandiiyo beenol dhan baa laga akhristaa, sixirkii jinkii insiga iyo isha la iskaga akhriyaa. afar suuradoon isku qabanno markaan mucaalijiin nahay bay ka tirsan tahay oon dadka u dhiibno. ayadaa u dambaysa suuratu racdi ibraahim iyo israa iyo kahfi, afartaa suuradood. saliid yaroo zaytuuna ama casara ku akhri, ismari afartaasoo ku dhegaysa ama akhri, xanuuno badan barbay kaaga caafinaya. waqad juriba min almujarabaad wey, dajaalba hadday foodu suuradda gelisay ma bidhikoolay u daahaysaa? dajaal wax ka culus miyaa jira? dajaal shaydaan iyo jin iyo balaayiya gaal ka culus ma jiro. dajaalla waa min ashayaatiin, waa min aljin calaa khilaafin asalkiisma bini aadama mise waa howlo kale horaan hadda kor baan ka hadalla, laakiin shayaatiin insi waljinni midkood un weeye. shaydaan ka xunna ilaahay ma abuurin, ibliiska weyn marka laga soo reebo. nabigaana loo sheegay fitno muslimiintu ay la kulmaan ama sugaysa oo dajaal nabigu ka culus ma jirto yidhi. fitanka oo dhan marka suuraddu daaway u tahay, kulligeedba akhriya, ilaahay ku barya, isku daaweeya, cajaa'ibta ku jirtaana keenaysa. fityada ilaahay rumeeyaa ku jira, qisatu raqiim baa ku jira, eyga hawshiisa baa ku jirta, cajaa'ibu rabb iyo qudraatu rabb iyo muslimiin la dhibay oo dul qaato sabray iimaankooda ku sugnaaday naalo dambe iyo cidhib wanaagsan laga siiyey baa ku jira. dhammaadka suuradda gaalo kala baxeed ahlu khayr meeshay ku dambeyn, ahlulfitan addalaal oo dhan baa lagaga sheekeeyey. marka tobanka aayad u dambaysana aad bay cajab badan yihiin, tobanka u horeysana sidoo kale waxba uusan ku dhaafine xididka abi saciid intaad qaadato suuraddo dhanba ka leef. ilaa khayr wax kuma yeele maxaa la yidhi sharuutoogahay. wacana bni cabaas radia allahu tacaala canhuma qaal baynamaa jibriilu qaacidun cinda annabiy, xilli uu jibriil nabiga ag fadhiyey, baynamaa jibriilu qaacidun cinda annabiy, samica nabigu wuxuu maqlay naqiidan buu maqlay shanqadh, gurigu markuu shanqadha naqiidka la yidhaahda, inagu hadda fadhina haddii meeshan sanqaafka inaga koreeya wax ku socdo ama qac laga siiyo ama meelu jabto, shanqadha ka yidhaa naqiidka la yidhaahda. naqiidan dhawaq iyo shanqadh iyo jadaq buu nabigu maqlay ama jibriil maqlay, min fawqii dushiisa ka maqlay. fa rafaca ra'sa, madaxiisa buu kor u qaaday jibriil. fa qaala jibriil, wuxuu yidhi haadaa baabu min assamaa'i futixa alyowm, nabi maxamedow qacda aad maqlayso ee naga sarraysa waa albaab maanta la furay. haadaa baabun, albaabun weeye, futixa alyowm, maanta la furay, min assamaa'i, xagga cirka laga furay. walam yuftax qad, weligiina lama furin, ila alyowm, maanta mooye, hadda korna lama furin weligii waaxidhna. fa nazala minhu malag, malag baa ka soo degay albaabka asaga si khaas ah, aaratuna madaxweynuhu meela gooni ka soo gala shirarka xafladaha iyo meelaha la fadhiya meel gooni ka yimaada ninka la weyneynayo dadkan laga dhowrayo, malag khaas ah
ayaa meesha ka soo degay malaa'igta wax dheer. Faqaala wuxuu yidhi Jibriil, haadaa malakun weeye nazala ila alardi, kani waa malag dhulka u soo degay, lam yanzil qatu, weligii aan soo degin ilaa maanta mooyin. Fasallama, nabigu salaamay. Waqaala wuxuuna yidhi, abshir nabi, allow ku bishaarso, binuurayni, laba ifaya, laba nuur ku bishaarayso, uutiitahumaa lagu siiyey, lam yuutahumaa lama siini labadaa nuur, nabiyun qablaka, nabi kaa horreeya adiga nabi maxamed calayhi salaatu wasalaam. Maxay labadaa nuur? Faatixatu lkitaab, kitaabka qur-aanka bilowgiisa oo suuratu lfaatixa ah, iyo wakhawaatiim suurati lbaqara, iyo dhammaadka suuratu lbaqara oo saddex ayado u dambaysa ah. Lan taqra'a, ma akhrida nabi maxamedow minha min faatixati lkitaab ow min khawaatiimi suurati lbaqara, xaraf kama akhriyad bixarfin, xaraf kama akhriyad oo minha kamida, lan taqra'a bixarfin minha, xaraf kamida aayadaha u dambeeya suuratu lbaqara ma akhriya ilaa uciita, waa lagu siiyaa xaraf duco xambaarsan, rabbana laa tuaakhidna in nasiina aw akhtaana, ducooyinkaad aragtin haddee ikfir lanaa warxamna baa ku jira, wansurna waa socotaa, intaasoo ducaa ama su'aal ah ma akhri ilaa waa lagu siinaya, uciito waa lagu siinaya, wixii ducaana waa laga aqbalayaa wey, xarafkii kalena waa lagaa thawaabinaya. Xarafkan ducada ahina thawaab baad ka helaysaa, midka ducadana waa lagaa ajiibaya. Uciito, rawahu Muslim. Annaqidu sawt, naqidkuna waa sawtkiga dhawaqa. Idan suuratu lfaatixa fadliga ay leedahay iyo baqara dhammaadkeeda fadliga ku jira iyo xadiidku xoojiyey waa anada idiin soo sheega. Halkan xadiid aan ku daro saan ugu joogsado fadl wuduu, bal qur-aankan israacin. Baabu istixbaabi lijtimaac cala alqiraa, wuxuu baab yahay inay la jecel yahay, sunno tahay qur-aanka marka la akhrinayo in laisu yimaado, lagu kulmo, oo la wadaago, oo laisu meeriyo, oo la kala qaato, oo la barto. Wa can abi hurayra radi allahu tacaala can qaala qaada rasuulla sal alay wasalam, wama ijtamaca qowmun, qolyo kuma kulmaan, fii beytin, guri min buyuuti illahi, ilahi gurigiisa ka mid ah. Beyt loogu talagalay qur-aanka in lagu akhriyo, beyt loogu talagalay in lagu tukado masjida matalan, yatluuna kitaab allah, kitaabkale iyagoo akhrinaya, wayatadaarasuuna, u kala niirsanhaya oo kala baranaya, baynahum dhexdooda, ilaa hadday jiraan qolyo meel ku kulma oo kitaabka rabbigay akhrinaya oo kala baranaya, ilaa nazala calayhim musakiina, xasilooni baa ku soo degta, wa khashiyatuhum araxma, naxariis baa hadhaysay, annaacaw min allaahi ah, wa xafatuhum lmalaa'ika, malaa'ig baa hareereyso, isku geedaanto hareeraha ka istaagta, wa dakarahum allah, ilaahay baa ku sheega, fii man cindahu, dadka agtiisoo malaa'igta ah yaa loogu iyo rabbi ugu faanayaa, loogu dhoolatus lagu samaynayaa. Idinka keligiin baad maysan aada xustaan ood i weynaysaan, adoomo dhulka jooga oo bini aadan oo ducafo bashara ayaa sidaa ii xusahaya, kitaabkayga akhrinaya, kala baranaya, ku dadaalaya. Ma aha keliya malaa'igay keligiin intay xustee allanama ii aqoonsan baa lagu odhanaya. Taa waxaa lagu caddaynayaa darajada iyo fadliga ay dadka muslimiinta ay leeyihiin. Rawahu Muslim. Mahadhadu waxa kitaabka rabbigay, ha laga warqabo, ha loo dadaalo, ilaahan laga cabsado. Wallahu subxaanahu wa tacaala aclam.